Charabonnet heureux de vous retrouver de nouveau pour les courses du 25 mai 2023 pour la réunion 3 à Toulouse, la course 8. Course numéro 8, excusez. Alors on a dit pour la course 8 à Toulouse, prix de l'hôtel Le Grand Balcon. On peut jouer simple, couplet, trio, multi et quartet plus pour les Français. Pour les autres pays, à chacun son jeu. زبيل عزاز عين بلقاكم لسباقات يوم 25 شهر 5 ريونيون 3 تولوز كورسة 8 ري دو لوتيل لو غران بالكون. الور فيها سامبل كوبلي حنا ما عرفتهاش، تقدر تكون عندنا في المغرب حنا ملتي. المهم شوف لافرونس عندهم هو كارتي بليس. الور غنشوفو لي بريميير شونس، إلا عندهم البريميير شونس هما ثلاثة والسبعة والعشرة. أنا دي بور لي بريميير شونس أون ريونيون تروا كورس ويت أ تولوز، سي لو تروا هونتبا، لو سات هافن سيتي، لو ديس سيلي. الور لي دوزيام شونس سي لويت موران دي فيرست، لو ان بارا باك، لو سانك ميكسيكان درايم. اللي عندهم الحظ الثاني يعني قد يجي كاتريام ولا سانكيام، كاين التمنية والواحد والخمسة. المفاجأة والانتباه، مفاجأة والانتباه رد البال من 14 والجوج والكاتورز. Pour les surprises et les alertes en réunion 3 courses 8 à Toulouse. Alors on a dit attention au 14, Pandemonium. Le 2, Stelvio. Et le 4, Kingdom. Alors je vous souhaite bonne chance. Je vous dirai à bientôt pour une autre vidéo. أتمنى لكم حظ موفق. وإلى اللقاء في فيديو لاحق.